طائف واقعہ نالے نالے کے زخمی تلا نبی پر نور طائف واقعہ نالے نالك زخمي تلا نبي رحمة للعالمين قرآن علاس دشمن گتماف کی دکتک مہرباناس رحمة للعالمين قرآن علاس دشمن گتماف کی دکتک مہرباناس تی رحمتینا نکور سونا قصور نالک زخمی تنا نبی پر کتک تکالیف تو زادن برداشت کیر نزابد بختم سعی گداشت کیر کتک تکالیف تو زادن برداشت کیر نزابد بختم سعی گداشت کیر تارک سنت شوزونا قصور نالک زخمی تلا نبی پر نور تیشو امتیا کریا رو دعا کیر آخری صحت گتا امتی می امتی صدا کیر تیشو امتیا کریا رو دعا کیر آخری صحت گتا امتی می امتی صدا کیر شتک احساناتی جنک سی عبور نالک زخمی تلا نبی پر نور مشفق نبی من نزیگی وفا کی نزی امتی ہو یا حق بھی ادا کیر مشفق نبی من نزیگی وفا کیر نزی امتی ہو یا حق گی ادا کیر تی طورتے طریقاً عجب ما فرور نالک زخمی تلا نبی پر نور کراتو گشے زی پاک نبی شفاعت جب غزے صحابہ مل زیتی رفاقت کراتو گشے زی پاک نبی شفاعت جب غزے صحابہ مل زیتی رفاقت من صحابانا عمر مغرور نالك
زخمی تنا نبی پور ستطائف واقعا ناله چور چور نالك زخمی تنا نبی پور